گپ چو اے وڑا ایں کہ لاسٹ ٹائم ہم وتی ویلاگ بنائینتگ ءَ، فل راہ ہم شوٹ کتگا۔ مطلب، ایشی توکا نہ دگہ خاصیں میوزک، نہ سینیمیٹک شاٹ، ہچ، جسٹ ہما وڑ شوٹ بوتگا، نیچرل، پدا ہما حساب ایڈٹ کتگا، اپلوڈ کتگا۔ من چارے کہ ایشی امپریشن وغیرہ مردمان دوست بوتگا، منی باقی ویڈیو نسبت ایشی کم و باز شر پرفارم کت۔ لہتیں ویڈیوز انت تو سینیمیٹک شاٹ وغیرہ ایڈیٹنگ کنے، اے حساب ہے۔ باقی مئے ویڈیو انت کو خاصیں اسٹوری ٹیلنگ نہیں کہ ما بگوشاں اے حساب ہے۔ جسٹ مطلب تو بازیں ایفرٹ کنے، بلے آ ویڈیو انت خاصیں ویوز نہیں۔ من چارے کہ نو مطلب اے حساب ویڈیوز کم و باز چلاں، مردمان دوست من، پرچہ مردم چلاں نیچرل زیادہ چیز چاراں۔ یا کہ نو بیچارہ پاکستان تو کہ ولاگر بباں، انڈیا تو کہ اے زیادہ تر نیچرل شوٹ کناں، ڈیلی لائفز ولاگ، اور مطلب مردمان سخت باز دوست با اور ایشانی سبسکرائبر ویوز بھی باقی ولاگر نسبت چہ زیادہ۔ تو گپ چو اے وڑا ایں کہ انو ما اتکگ اوں ادا چھٹیا علاقہ وتی، اور من 2 ماہ ساری یک ولاگے شوٹ کتگا، ما شتگا تو سعود صاحب ہاسٹلا۔ سعود صاحب کے باقی آ رندی گپے، انشاءاللہ شما دگہ ویڈیو اتکا پیش داراں۔ اور گون ہم ببینی یک دو گوستیں ویڈیوز ہیں توکا۔ ما شتوں اود ہاسٹلا، گڑا ویڈیو بچارے فی الحال۔ چادروں کی سلوٹیں۔ السلام علیکم اینڈ گڈ ایوننگ۔ باقی ہمیشہ منی فورتھ سیمسٹر اسٹارٹ بوتا اور مرچی دومی کلاس ہے۔ باقی ادرا گونے میں کہ استے فرسٹ سیمسٹر والے اسٹوڈنٹ ہیں، چراغ صاحب ہیں، طاہر صاحب ہیں۔ سنگت تو تئی نام؟ ابراہیم۔ ابراہیم۔ ما روگاں سعودی ہاسٹل آ۔ سعود صاحب یک اسٹوڈنٹ ہے، ہاسٹل پچے کتا۔ باقی لہتیں اسٹوڈنٹ شفٹ ہماودا۔ اور من روگاں، منی اولی چکر ہے، من شتگوں فی الحال۔ فی الحال بھائی، اے سیمسٹر منی سک شر گوزگا اور با بھی شر گوز، پرچا آئی کلاس کہ استیں صبح 8 بجے اسٹارٹ بوتگ انت کہ 5۔ انو کہ استیں اے سیمسٹر تو بگو صبح 8 اسٹارٹ انت کہ 12 و نیم۔ انو ما پارگاں۔ اور مرچی موسم سک وش ہے، ما پورا بلیدہ و تربت گوریچ کشگا ہیں۔ اور بھی امکان ہے بوت کن، اور بھی ہچ گارنٹی نہیں۔ فی الحال روڈ ہے، سڑک ہے، اے دفعہ یونیورسٹی ہے۔ ما روگاں سعودی ہاسٹل، من نزانی چنچو منٹ راہ بھی۔ بھائی، ما سعودی ہاسٹل سر نے ہو رہا حالت ٹرمپ میں کم کم۔ نہ جانے اب ملیں گے ہم کبھی، تو رک جاؤ ایک پل یہاں پہ۔ یہ نرم چادروں کی سلوٹیں تجھے ابھی بلا رہی ہیں۔ نہ جاؤ دور ان سے، کہیں یہ سکون۔ واہ بھائی، سعود صاحب ہاسٹل ہے، یہ حال ہے، ہاں؟ حال ہے۔ ہرچ بھائی نوکیں بچک کے ایڈمیشن بھی سرگودھا کے نا، ڈائریکٹلی ادھر۔ ایڈریس کون ہے؟ ایڈریس جو نہ زانے؟ فاروق کالونی وہ۔ وائی فائی، فریج، بولان ہاسٹل۔ استری جاگہ۔ استری جاگہ، بقایا درائیں فیسلٹیز ہستاں۔ یہ بچکے روم ہے، یہ چھت ہے، ہاں؟ واہ بھائی، چھت ہے، ہاں، واش روم۔ شوقیں جاگہ، شوقیں سوسائٹی۔ واہ بھائی، حال کا؟ کیا حال ہے؟ وشے برابر ہے۔ اور انجوائے کنگا شما؟ نارمل ہور مرچی، ہاں۔ طاہر صاحب بھی چائے بنانے کے واسطہ۔ اچھی گامیشی شیر آگا نا، آوڑے۔ گامیشی ہاں۔ آرٹیفیشل ہاں۔ گامیشی۔ واہ، بھائی ملائی واسطہ سب میرا تو، بھائی ٹیسٹ نہ چائے، پھر کافی۔ ابھی طاہر صاحب روم ہے، سعود صاحب ہاسٹل ہے۔ اور یہ بھی چائے بنائیں تھے طاہر صاحب واسطہ۔ طاہر صاحب، برتی چاہ ورا، چون انتی چاہ۔ کڑک شیر چائے، بارے مردم تامے چاری، اس کی چائے یا پھر تام ما۔ واہ یار، زبردست ہے۔ بلوچی چائے، قسم کوئی چائے۔ واہ، ادے یکچی چاہ، شکر ماما کڑک چاہ، 50 60 والا چاہ، بلے ای تئی بنائیں چائے یار۔ ختم۔ ما بھئی سعود صاحب ہاسٹل ءَ شتاں، ما چارے، منی مطابق ءَ، منی جان تک اسٹیمیٹ جا، اے واحد ہاسٹل ہے کہ ایشی اسٹوڈنٹ مطابق درائیں فیسلٹیز موجود ہیں، چہ باقی ہاسٹل اور باقی ہمیشہ شما گندگا انو اور بوتا، آپا بچا زمین نمب۔ باقی ادے فن فیکٹ من بگوشی، پنجاب حوالہ خاص کر سرگودھا ہے، انو ٹیم 4:30 ہے، روچ کپگی ہے۔ باقی 5:30 مغرب بانگ بھی، انو موسم یعنی نارمل ہے۔ بلکہ شما ہاسٹل ودی، ہاسٹل تو خیر چین خاصیں چیز نے۔ مقصد ایشیں ویڈیو کہ یک انچیں مومنٹ ہے، روچ بیگاہ یا اور ما درائیں سنگت یک جاگہ تا، ما شتاں ہاسٹل اور منی اولی رندا ما شتم بھئی چاریں مطلب ہاسٹل وغیرہ۔ باقی سنگتانی گوں دیوانے کو چائے ما وا، طاہر صاحب مارا چائے وارائیں اور گپ چو ایوڑیں کہ نوں علاقہ و آمین وغیرہ بوگائیں۔ باقی انشاءاللہ اگر ٹائم رسے یہ چیزاں مردم کور کن اور چینل سبسکرائب بکنے تاکہ ہرچی نوکی ویڈیوز اپلوڈ بھی شمارا برساں۔ تب تک کے لیے اللہ میارے۔